وبليون السلام عليكم ورحمة الله وبركاته. كم جبتوتا في جالة أنتوتا أردفتوتاكو أكم نجا فيا قاري جرتني نقوم نجا كيسني بق نجا ثاني بق نجا جراتني إرجع كانت الفيديو ورابيني وقامي سبحان الله. مالي بيتني واني ركاو هنكبو مالي يقولا كيس جرو كنا إفان سرتين دلقو كنا فيو فيديو هندليني جتشادا أكسي وهندا فيو أرى قرص بريدة في وان بريدة سيفيدي في إدو كان إجولين أرومون جرتو بايزاوي إجولين ورا سودا ورد ركسوال قزو تاو قزو ولين جت بيتني كزان أني هاتي جعفر شاني وري سودا كوني مالي فرق ركسي جدني جئي قولوا مكاء جافتي سيفوتي كرمنا ورقي بايزاوي كون كاكاتا قبو كونيس كاكاتا قبو كونس ركدرتمو كاكاتا قبو جتشا كونيني كونيس كاكاتا قبو رجتني كونيس كاكاتا قبو جتشا كوني أنا كونيس كاكاتا قبو هذا جولي ورا سودا ورق ركسوال قزو ولين جت بيتني كونيس كاكاتا قبو كونيس كاكاتا قبو جتشا رجتني كوني كاكاتا قبو جتشا أنا ورق ركسوال قزو جتي أني ميدك إلى رقبا ورق إن كن حاجة مركزية جدي أسين دورا مالي في ورق سدي قرقري كقرة أسيفي كقوبا كان الراجع كنافو أما مال قرقبا بتشوك قبا جدي أندورا كان ديم في ورق متك قوي بتوفي يعني ورقي تناتو كاري كل أسدت سوري سلطة ممدة حلقاني ورقين توني كاري كل أسدتي تنرجتني مجوشان توني زدين توني كاري كل أسدتي سين كاري دي تقومي كاري كل أسدتي كان رتي كل أسدتي برا يعني كان رجتني كان بيتجدين ديما هنقاف منابو مالي ورقي يعني قد أغسي بيتجدين ديمني أنا نين أبي عائل كان أبي جدي ورقي برابر بادي جتشالا بايزاوي ورقي تنا باقي تكو جالتا أرقتني ورقي تنا حالا جالتا ديزايني تنا باقي تكو جالتا تكتنا تكمو تنا ديزايني تنا لچوني جالتا جعفري كاميرا لوكانتي تبليلا أنا كان باقي جالده كان لتشو جتشا تنا كيستو باقي جالده رمضان كيس غرغوري أنا ورقي تنا لا كبريدو أنا ورقي تنا في تنا بيتي جتشا أريتني تنا لمام بيتي جتشا تنا لمام ميكم بيتي جرامني تكتين مصنعية وجين محلة وجين مصنعية جتوني ونو ديزايني اسين قبضو كان ببريد جسان كان أرقتني كان هنو كان ببريد جسان كان مصنعية جدما كمحلة جدني سان كان واموري تداني كان وجيني يو لبا أبوري في جاتمي توكو في سانجب ساقتمي كسي كان لبا أبوري في جاتمي لما دريبا مالي دريبا وجيني دبشاني في صدو متاتي جتشا دريبا وجيني كنافو ولما قلتي أنتنا لمان بتديد في لكتني أنتنا لمان بتديد في جتشا تقرر مالف جنة وانا سندرو قرقري في هنقابو جتشا سلا هنقابني فيو أنتنا لمان بتديد في لكتني
تنافي تنبتي رفه إن أني كان نبو جولي يروح ندجتش سلباج أرجوتن دريات شيتي مالي في السنة أبايات جلبابات كوبي وان ما أرجعتن كان أرجورا أورتني فكين يفاجئ نمي درياتكو أن عندي بوكي نسال بسم الله سنو قدوتكو درياتكو كم بتنهاجنو لفسدي درياتكو جتشا درياتكو فكين يفمي كم بتن يوتيكاتي إبتكو في شندما إبلمامي سولي سنة تمام حلقني إبلما إبا شندما يعني إبلما إبا سديد لينغر بتمجرا فكين يفي إبا سديد سني يولك أبدني إبلما سيولك أبدني وفتا قاشيني والله بتطيبتي أنا مفكين يفي رمضان كيسا جرشا تقوبا تا تنرى قدونا تنرى إلى تنرى قدونا سنو أثر فردي قرقوري تنرى كتاني تنجالتي ترفي قرقوري تننجيتو تنجالتي أنا إسيفي كقرات مكاناتي كقرات جاكم لكم سافري بالبلد جنا جنا دربي أملي لكن ياكي أنا تقرقوري تأمة تقرات سوني تناولي سون بايدوي جرام لما في ميك اب والما قلتو جرام أفورا كانت كان ولدي أنا هاتو توني جرام تكافي وي لمدي هما أفرهن قبضو هاتاتو ورقي دلال قاباسي بيا قلت تنو يو قرقرتي واباسي جتشا دمو مالي فرقرا ورقينا كناما ستلين ألفاتو درتي رفو دندتا درتي بكفيت ديمو دندتا درتي كفيت تو دندتا جتشا تاكنا تنا وان ست ألفاتو كا وان سرقفتا كان قبضو تري يوتن تقو إن ألفاتي قرالي قدينا ماركفتي يوتن تقواني تاتي الله أعلم كنافو إسي وري سلباجي جالساني كام بتني مال سني قول والله مال سني قول يعني مال سن فيدا ما أدري واني سان فيدو والله جولنا كان مجلسة وما أرجع يقولا أو تكوني أما كوني قرقرات سفيدا كايات سفيدا وان ما فيه يوقودي دامني كأي إننا كنافو ورّي سلباجي ألقوتن ورّي الإساني ثماني رومرا أفتا بتا أوتن وفي إسنكو مامي فيا قبدنيمي إسن نقاء كيساني فيا قبدني نقاء فيوما ورّي سلباجي قورا أوتني مالك بيو ورقي بتتني مرمى كيساني تدرتن قورا كيساني تدرتن وفي مباريج فتن والله يا ملالا كان كبرت أنتني كنافو أني والله أكيات جتشا السنتين حاجة وأرجتني هج مكان الجورا أولتني يا فربشان لكن جدا هج مكان الجورا أولتني أكيات كهركياتي وصورك بتتني وان اسم فيد الرؤور فتني ملقا كيساني وان أرجتني تكفتني أما كيساتو ساعاتي كان ورقين بيجيهم دراو بايك النسيجر بايتك أكملك النسي أسندور جزيلو لا سنلك النسي أما سندرن بايتك والله بري دراني واني محلاق وفجتشلا كمسنئياتين ألتي كمحلاق وفميك كوركي قف جرام أسوم سنيان دبلين أسوم محل سنين دبلين كما ما نو دبشاني في شنتم جاتهم سدتم إلى دبجهات فاجرات يروسن أما جرو وركين جريبو إيه لا دبا أفوري في شنتم جاتهم دران فكيني وركين كوني وجا أفور وجا شندورا ميك أجت شادا دبا تكوفي شنتمي دبتكو في جهتمي شن أنوني ياردا قروا يرو سنتهم بتاعي غرغرة ملأ نياردا أنو بتاعي كمرما نينقبا
ammallee sisarii kiyyaa kenneen qaba warqii mormaa namallee hadiyyaa hedduun bitee ofii kiyyallee ka bitee garuu yeroo mana ijaaru saniin hin gurguree jechaadha. Na yeroo sanii 65 hin qabu. Dariban hin jiru, masla'iyaan hin jiru, mahallaan hin jiru. Nama na tayyoo san nagaa isinii gurguran jecha. Amma garuu warqii takka bituu fi yoo dizaayiniin isii wanniin isii kun bareeda ta'e ka masla'iyyaa sin jedhanii, ka mahallaa sin jedhanii, ka maalii sin jedhanii sitti baay'essanii kanuma kana osoo jettu birri guddaa asirratti ta'aa jechaadha. Innaa isinii jechaadha. Isin warri salbaajii ol guurtan ofii sinaguma maal isinii godha? Wallaahi kun amma bar gaafa waasannaa keetii bar gaafa asii galteetiin rabbi sirrakkisini rakkattee uffata san namni sirraa bitu hin jiru gara garuu amma ni odoo barbaade jecha rabbi na rakkisini tana bakka lamatti gurgurachuu danda'a. Tana gadi irraa muree tana gurgurachuu danda'a. La argitee yoo barbaade tana guutuu gurguradhe tana hambifatuu danda'a. Yoo barbaade walitti gurguruu danda'a jecha argitee kanaafiyyuu namni warqii takkatti qabu mucoon takka Bahreeni galte waa xiqqishuu akkana tana bichaa qabdi. Waa xiqqishuu wayyoo jette wallaahi osoo maal qaba gaafa san warqii baay'ee biti argitee seenaa erga biyya galtee turtee itti dhagaame erga minaan labbatanii yaanqan bazattaa dirgee bugasa jetti laal. Innaa isinii duraan dursee maashaallah jechuun dagatiin akka warqiiwwan keenya isinii yeroo fakkeenyaaf jechaadha. Yeroo namni waa akkanaa bitatu isin salbaajii bita gaafa sii galtan immootu yaa rabbi maal qabu osoo gaafsan bite muciyyoo tokkotu jira keessuma kennati in kadha yeroo hunda yeroo sansanuu bar 65 warqeen ara warqii takka bitattu malee hin galini ara warqii takka bitadhu maalii ta'e jedhaan wallaahi nan dhageettu diddeetuma galte beeytanii kazaan erga biyya galtee booda immoo rabbi jaasa fidee fi heerumnaan maal jette qalabatiin biyya kana hin bareeddu ammallee deebee qalabatiin biyya alaa Itoophiyaa keessatti baay'ee guddiidha bitaati nuu fidaa jette bitaana fidaa jette wallaan hin bitu jedhe ani dhiifuma wajjin jedhe bishees hin fidu jedhe maaliif jennaan gaafsan bitadhu jedhe si kadhe ati hin didde ani garuu si hin bituun jedhe akkasii warqii jechuun saafaxaa miti yookaan qadislaalan warqiiwwan kiyya. Essani ko suma zaname grama meeqa ta'a walitti kuni ka qubaatii kunis ka qubaatii kun qalabatiidha kun ka mormaatii kunis ka gurraati ka dhabate kunis hin jira kunis tun immootu kaaree 18 jecha tana amma ganaa itti bita inshallah ji'a kana yoo mindaa fudhu itti bitaa jecha kanaafiyyuu isin warri warqii qabne warri cal'isaniituma salbaajii ol guurtanii walla nagaa qabaatu keessa rabbi hubate essanii denna seet lijoonye kaltagaagat kun biyya ambaa waggaa meeqa dalagee yoon tagaageedhin maali faayidaan kiyya faayidummaan kiyya maali wallahi waggaa meeqa muluu biyya ambaa keessa teettee osoo warqiin bitatiin osoo waa takka hin godhatiin biyyatti galuuni dhugaa wallaahi kuni gadhummaadha. Kanaafuu warri warqii takkatti illee hin qabne warri umriin keessan akkasuma biyya ambaatti dhumaa jiru warri salbaajii ol guurtanii akkaan isin waa fayyadu wallaahi ani maadire nagaa qabaachuu keessanii fi nagaa qabaachuu qabu keessanii waa hundaafiyyuu duraan kana caalaa baay'ata ture garuu irraa gurguraa ammoo ganaa bitaa jechaatti akkasuma badiiwwan kee kabajamuuf jaallatamoo wallaahi warri callisanii salbaajii ol guurtanii isinitti ta'afu yoo dandeettanii amma warra salbaajii guursanirra ila warqeetii yatakaaree 18 zeddii san argitanii isitu caale jechuudha isiniif galee akkasii galatooma uffaadhaa nagaannaa bulaa.